سبحان الله، مرڪڻ چپن ۾ هوندو آ ۽ ٽهڪ ڏيڻ سان ڏند نڪرندا آهن، هوڙون ظاهر ٿي پونديون آهن. منهنجا دوستو، وڏو آواز ٽهڪ ۾ نڪرندو آ، اهو ٽهڪ ڏيڻ شيطان کان هوندو آ ۽ مرڪڻ منهنجي لڄپال نبي جي سنت آ. ڪيڏي مهل مجلس ۾ اچو ته مرڪندا اچو، گهر ۾ وڃو ته مرڪندا وڃو، ماستر صاحب اسڪول ۾ وڃو ته مرڪندا وڃو، گهر واري وٽ اچو ته مرڪندا اچو، ته هوء به خوش ٿي پوندي، ٺري پوندي. ها سيٽيو اچي. نه سائين فرمائن ٿا التبسم باخيك صدقه، پنهنجي ڀاء سان مرڪي ملي ڄڻ اٺ خيرات ڪري ڇڏي، صدقي جو ثواب آ. مرڪڻ انسان جي سهڻي عادت آ. اهڙا ماڻهو هوندا آهن جيڪي هزار دل ۾ ڏک به هوندن پر ايندا ته به مرڪندا ايندا. هزارن غمن ۾ ڏنم مسڪرائي، سڄڻ تان هي سرڙو ڇڏيو ٿم سهائي، سڄڻ تان هي سرڙو ڇڏيو ٿم سهائي، هزارن غمن ۾ ڏنم مسڪرائي، سڄڻ تان هي سرڙو.